السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں سݨے جہانزیب بھائی گانے آہدن، اساں ہݨ ویندے پئے اوندے کول گانا سݨن۔ اوندے گھر دا پتہ کرینے ہیں، گھر آ ڳئے ہیں، اوندے گھر دے نال آ ڳئے ہیں، تے گھر ݙیہدے کھڑے ہیں۔ اے پیا اوندے گھر دا دروازہ، سارے دوست میرے نال ہن۔ اساں ہݨ کنڈا کھڑکینے ہیں، ݙیہدے ہیں کیا آہدن۔ جہانزیب! السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اساں سݨیا تساں گانے آہدے وے۔ جی ہاں، جی ہاں۔ کوئی گانا سݨاؤ وت۔ او بھاجو، بسم اللہ، بسم اللہ، لنگھو، لنگھو۔ او سئیں ٻہو۔ اے ساݙی جاہ ہے بیٹھک، جتھاں ببو، یعنی کہ پیار کول اساں ببو سݙیندے، لیکن ناں ہے تاں اصل جہانزیب ہے۔ تے ساݙے گانے کوں لائک تے سبسکرائب کریسو، اڳاں شیئر کریسو، تہاݙی وݙی مہربانی۔ تاں ببو کول آ ڳئے ہیں، ہݨ گانے توں پہلے اساں ایندے کول شعر سݨنا چاہنے ہیں، ݙیہدے ہیں کیا آہدے۔ ببو یار، ہک شعر سݨاؤ ساکوں۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ کہ میں زخم دل دے روک کے سینہ، سانول بھائی، کہ میں زخم دل دے روک کے سینہ، میکوں مار گھت میں وت وی جینا۔ اے دکھ توں سانول اکھیں لال ہن، لوگ آہدن شراب پینا۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ببو، یعنی کہ جہانزیب، تہاݙی آواز بڑی پیاری ہے، تساں کوشش کیتی رکھو انشاءاللہ۔ جی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ایندا گانا اساں سݨے تہاݙے کول بھیج ݙیسوں، اوکوں ایڈٹ کریسو، نالے کوئی وی شادی ہے ساݙے گانے کوں سلیکٹ کریسو، ڈانس کریسو وغیرہ، جیڑھی جھمر ہوندی ہے، تہاݙی بڑی مہربانی۔